أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وبه نستعين على أمور الدنيا والدين، وصلى الله وسلم على حبيبنا ونبينا محمد وعلى آله وأصحابه وسلم. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا حي يا قيوم. إن شاء الله درسي تانيا درسي كتاب رياض الصالحين بابا أفرتمي شنف فرق ينجرى warra baaba dabreen qare baafurtamii afran baaba qare itti dalagatu ittiillee dalagee sababa guddaatti argatu kanamaafillee dacwaa itti godhee bu'aatti argamsiisunaaf sinillee rabbiin haa godhuun kadhaateenya hawwitiyyas. Baabni 45ffaan abbaan kitaabaa nuuf kaa'e baabu ziyaarati ahli alkhayri wa mujaalasatihim wa suhbatihim wa mahabbatihim وطلب زيارتهم والدعاء منهم وزيارة المواضع الفاضلة. باب زيارة خن هذا خن هلا راج زيارة مالي هلان جنة زيارة زيارو للالو تتوهجو أهل الخير ورن خير دا ورن وان غاري دلغن ورن وان رب جالت دلغن لكني زيارون باب بريداته تبلستان لكني لالون خن برباكي ساته دا تلالاجي isaan laalu qofaa miti wa mujaalasatihim isaan kanaa waa hiluun isaan kanaa waliin teeysee mariyachuun yaada isaanii isaanii irraa fudhattee teessuma isaanii isaanii waliin taa'uunis sadarqaa qabaachuu keessa dubbannaa jedhu. Wa suhbatihim isaan kanaa waa hiloomuu isaan kana shariika godhachuu isaan kanaa wajjin haajaa keeguu barbaadu isaan kanaa yaada irraa fudhachuu isaan kanaa waliin saahiba dhugaa san tahuunis waahila dhugaa san tahuunis caalaa tahuu keessa dubbannaa jedhu. Wa mahabbatihim ammallee isaanna kan warreen dalagaa gaggaarii dalagan san warreen waan khayrii rabbiin jaalatu dalagaa xabi'aa godhatanii qaban san jaalachuunis baaba khayrii qabaachuu takka isaan kana deemtee ziyaaruunis baaba sadarkaa qabaachuu keessatti dubbannaa jedhu. Ammallee waqalabii baaba barbaaduti ammallee ziyaaratihim ziyaaraa isaanii laaluu isaanii dheeyxe isaan ziyaaruu barbaadu akkuma hojii akkuma maskiitiin deemtee laaltutti akkuma karaa waan nama karaa rabbii keessatti illee dalagaa gaarii dalage deemtee ziyaaruun barbaachisaa tahuu keessatti dubbannaa jedhe. Waduwaa imin hum ammallee kadhaa isaanii barbaadu isaan kadhachuu odoon fi hin tahin isaan bira dheeyxe yaaboo rabbinaa kadhaa sheekootii kan kee ustaadota kan kee warreen khayrii irratti dacwaa godha warreen khayrii ni dalaganii gaa gubbaa garte keessa rabbii beekaa ammaatiga ulamaa'ii gurguddaa bira dheeyxeeyaadiraaduaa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 
barbaadu nuqon isaan kana kadhachuu miti. Isaan kana deetii haajaa na baas ilmoo naa kan rizqii naa kan miti. Isaan kanaan deetii rabbi naa kaddaa jechuun barbaachisaa ta'a. Asitti waduu aayimiin humni kana akka hedduu hedduu raasama. Akkam jennaan isaanuma kanatti deetii isaan kana kadhachuudhaa miti. Wanni asitti fedhame. Isaan kana bira deetii isaaniitu narra kara rabbiitti dhiyaata. Ibaadaan isaanii narra yaa'anii jirti. Rabbiin gabbaa fidirraa waaqee waliitteeti malee. Ani yoon kordhina argadhu miti rabbiin abbaa fedheef milkeessa abbaa fedheef rabbi kanna. Ammoo isaan kan ustaada kheedha sheekkoota kheedha warreen kheedha irratti tattaafatan warreen karaa kheedhatti carraaqatan waan isaan ta'an gocha dheeyyixee isaaniirraa du'aa inaan kadhadhaa jechuunis akka jirtu barbaadu akka jirtu keessa dubbannaa jiru. Ammallee waziyaaratti ammallee baaba laaluuti maal laalla mawaadii ilfaadilati bakkoota babbareedaa bakka darajaa qaban bakka sadarkaa qaban lallaalu bakkaam kam jennaa akka sheekuu seenee miti. Bakka akka Sheehuseen kanaa miti Sheehuseen dalagaan isaata biraa wanni itti dalagamu wanni naannoo sanii dalagamu waan biraatti faallaa sanii wanni asitti fedhame bakka mawaadii afaan faadilaa kan itti fedhame akka madrasaa islaamaa dheedhe ilaalu bakka markaza hifziifaa dheedhe ilaalu bakka yatiimni tottoon fakkeenyaaf amma waliin afaan amma hedduu ni beekan biyya keenyatti jechuudha bakka akkasisan dheedhe lallaalte yaadaanis bira dhaabbachuu. Qabeenya keetiin illee bira dhaabbachuun akkasumatti illee majlisa adda addaa kan ilmiin keessatti baratamu dheedhee laaluun siif illee fahamit akka siif kannaa lammaffaa waan qabdullee akka isaan gargaarsa maaliif sadarkaa wanni sun wanni achi keessatti dalagamu waan rabbiin jaalatu ta'uu agarta. Hojiin agarte nama dandeettii qabu nama humna qabullee bakka san akka gargaaru cinaa bakka san akka dhaabbatu waan atiis sababa taatuuf jecha. Bakka akkasii san dheedhee ilaaluunis sadarkaa qabaachuu keessatti dubbannaa baaba akkaan bareedaa baaba naafsiniillee yoonii fi qaraa nu fayyadu yoonii fi dalagaa irratti walchiinis akkasumatti illee sababatti argannu jechuudha warra waan qara'u deemu faayidaa irratti.
والفتو عشان ربي هتاهزو. هذا باب وخم باب زيارة أهل الخير والرين زي والرين خيري دلقل لالو زيارو والرين خيري دلقل ومجالستهم إساني والإنتاء وعمل لي باب صدقاء قبات شخص الدبناجي وصحبتهم باب إساني واهلو مخيش الدبن ومحبتهم باب إسان جالتشوتي والرين خيري دلقل جالتشوتي وطلب يعمل لي بربادوتي بربادو مال زيارتهم زي وان إسان إسان لالو إسان زيارو إسان تتوحج بربادوتي والدعاء منهم عمل لي باب إسان الراخدا بربادوشن إسان أكرب بسي خارتان إسان الربادو ديمتي يا ربنا خدان حاجان كبنيا كيفتو فيستوان دنيس خانتي في حاجان كبا دواي ناقو نايتسان دواي بربادو نيس خيسة دبنا جن جرت من جرتو قوني خو خرانا ساكمي خيسة دبنا جو وزيارة وزيارة عمل لي باب زيارتي مواضيع الفاضلة بكوتي بكولي درجة كمان بكسر دركا كمان ديمتي لالونيس حي ما ماته برباد ماته خيستي دبنا جرغان كان يمال القرآن قال تعالى قال الله تعالى جاء الله والتيت وإذا قال موسى لفتاه لا أبره حتى أبلغ مجمع البحرين أو أمضي حقبة وإذا قال موسى واذكر واذكر أودي سمي إذا قال إذا قال وإذ واذكر إذا قال هجوني في واذكر دبدو مي هودي سيارة محي محمد صلى الله عليه وسلم مال جنان إذا قال هجوني في جو موسى من موسى هجوني في جو إن يفلي فتاه دردت إسات في خادم إسا خيسا ولن دي موسى إن هجوني في جو مال جن لا أبره وديم رواهن ديبو لا أبره عن ديم سخي الرا إمالاً ديم إمالاً التجور خان الرا أواهن ديبو أواهف دوهن ديبو مال تورا حنغ مال تهتين ديم سخي خان افتهوف حنغ مال قهتين ديم سخي خان همور يغوجو حتى أبلغ حنغان قهتين مجمع والقهينسا البحريني بحر لمان حنغان والقهينسا جماعتك والتدفو بحر لماني سن حنغان بكسان قهتين عن إما لخي جيخان الرا دي مرة واهن دي بيو هقوني في جوسان ميو ما تخيط فو دي سيف سينا غافة ساني سميد دي سيف أو أم دي يتكا هنغم في توتي يتكا هنغم بالسنغو تكا مو أو أم دي هنغم في توتي حقوبا يرو ديرا زمن ديرا وانين بربادون خايون بربادو سن هنغم غهوتي عن دي مرة واهن دي بيو وجي ما لي مناسبان آيات خاناتي في مرام آيات خاناتي بابا جناني واني إني دي مف مالي في انا قصا نبي موسى نبي تنغير هدو خيسن تفسير والرنكاري ما شاء الله ني الرهدو خني دغني جريچ هو بنو قدال خس كباچو بانو الرهدو خني ني مال برباي دمو جنبي موسى جنن نم علمي كبو قدير نم علمي ربي خنيف نم فهمي ربي خنيف سن بربادو في يسر مال بربادو في يسر وبرچو يسر وانت كارگچو في خدا ديرا ايمل ديرا خنا ديمو جريچو ده زياره ساتي في إملا ديرا هنغن بحرا غوتي هنغ بلغنمتي بحرا غوتي ديبو هنغن زمن ديرا دي مراد خيسن غادوتي دي مسخي را واهن ديبو جخنا فنما نما علمي كبو نما بكم سكبو نما خيدي رتي تتافدين تزيارو نجرتي آيان نخونيس رغان وفتاهان جابان كتابا والله أعلم وعمل لي إلى قوله تعالى هنغ جتش ربي والتيت بال جامعي ربي قرآن ساخر ستعمل لي قال له قال نجي له إسان إن جنن خادم كتساس نجي موسى تيتو خادم تيت خادم ايسا خدم موسى نيجي موسى نيتو قال له موسى موسى نيجي هل اتبعك هايا عفوا قال نيجي قال له موسى نيجي قال نيجي له ان جنن قادر نيجي موسى نيجي هل اتبعك سسجل ديمو هل اتبعك سجل ديمو على ان تعلمني اتنبرسي سرت على أن تعلمني أتنا برسي سورة مال سماء مال برسيفت مما علمت رشدا وان أجلر وان المر برسي فامتر حنق أتنا برسي سوتي تكا وان أتنا برسي سودا فجج عنين خنس جلدي منافني حيامتا حيام قافة جريتشو خديري خنبي لكيت نبي موسى قال له قال نجل له خديري خنا نجل موسى نجل هل أتبيك سجلس جلدي مو على أن تعلمني أتنا برسي سورة مما علمت رشدا مما وان علمت برسي فامتر مال رشدا كجلو علمي غرغدو علمي وان ربي سيبرسي سيرا علمي كجلو را علمي غرغدو ربي سيبرسي سيرا اكا نبرسي ستودا فجج عنين خونس جلا دي موهي جنجتو لآخر آية سورة كهف آية تكنا لك لالدو سنجي ايت اللالتتو خناف واني ندي مجروف خايو نسام الجنن خايو خيري بربادتشوتي خايو علمي داتشوتي هاي خايو خرا خيري رتي وانت كارغتشو داف خرا ديرا خنا ديم هقو ديما مس هاي ما هاي ما ربيتين ديمي عمل لك قسمتي ديمو خنا أبا بيرا ديمي سن الراهي مال خلاتي نبي موسى هاي ما غافتيشو
على التبي وقال أن تعلم ما علمت رشدا خنافو بك علمي بربادا بك خيدي رتي ديمون نجرتي آيان نخون نفرقا دان ونجابان كتابا عمل رقام براخة نتكدتي وقال تعالى عمل قيش ربي ولتيتي واصبر نفسك مع الذين يدعون ربهم إلى آخر آية واصبر حيني أرقى مخي محمد صلى الله عليه وسلم نفسك لبوها انكهل إني ولين إن ولينا مع الذين يسانون يدعون يامة خلت ربهم ربي ساني بلغداتي جنما في يرو بريدي في ولا عشي يروح الكني يروق القلا إسان ربي إساني يامة سني ولين لبو خنكه إسان خنا واهي لومي وان إسان دلقان سني رتاتس لبو خنكه إساني وجين فتسان وجين قراخة تببهيغا هايا ولا يريدون إسان قن خبر بعدين يريدون إسان ننقى خرا ربي ساني يا متن جنا ما في قل قل ورين إسان ورين ربي ساني يا متن سون يريدون أن يفرن وجهه فول ربي فول الله خب جما سن فول الله قاليه سن أرجت شو دافك ورين خرا ربي رشي دي وخرا ربي رتي يا متن سن ورين ربي ساني يا متن سني ولي لبو خن إسان خنا واهي لوم إسان خنا صاحب ولا دوجو خني ملكو تجيو وخان قفال الله خنا قفتا تيغا مراني شفاتا وختام شفاتا مالي مراني نافسي يوني في نما غاري خساهب قرطفات نما بريدا نما خيري رتي بوبهي غنا ما في قلقل ورين عبادة ربي رسطة هجو خساهب قرطفات اتي اللين ساوف لنا نساني فول ربي تي فول ربي خب جما قالي ارغمون اكملي قالي سنارغتاتي اساني وجي واهلة تهيجين نافسي الورين صاحب غاري اولا غاري ارغتين الرامل كهو ربنا تاسوت إن شاء الله حديثني تيانو خبا حديثني درا خبا كتابة بابا خانا رانو قاي عيني قرانا صديقان فيتو واسبر نفسك مع الذين يدعونا قولي صاحب سان قرش جودا وصحبتهم سان ولي سنيتو مراني آياتات فيه عين مراني بابا صاحب ما سنيتي ولدتي سينا جو عمل لسان خانا وجينيز واهلتهون اك خيري كابو اك درجا سيف كابو نو اغر سيتو حديثني درا خبان كتابا نفايوان أنس رضي الله عنه أنس رانسو دي سارب تلقى سارب الحجار تقال نجي قال أبو بكر أبان بكر نجي رضي الله عنهم وارضاه لعمر عمر نجي رضي الله عنهما رب تلقى سلم من الحجالة أبي بكر تو أبو بكر تو عمر نجي مال جين بعد يوم جنان بعد وفاة رسول الله صلى الله عليه وسلم إرغم ربي الدنيا تنرى قدى نبودة أبو بكر خي عمر بلقى مال جين ينطلق بنا خين ديمي جن ينطلق بنا خين ديمي عمر ايسد ينان الى امي ايمن رضي الله عنهما رب دلقا ايساني اندر رضي الله عنهما رب دلقا ايساني اندر راجالته رضي الله عنها عفوا رضي الله عنها نكتامي رضي الله عنها دلقا ايسي قاري رب نرها جالته خيتي امو ايمن برن ديمي جن اين يدان جان وابو ابو قريتو عمر انجان جتشو نزمالف دي مينا نزورها اسيتنا زيارة اسيتنا لعلاجين نزور جارها أمويماني خانا كما كان أكمتهت رسول الله صلى الله عليه وسلم يرقما ربي أكمتهت خمالتو يزورها اسيتنا اختزيار اسيتنا تلخلال أكمتهت نافعتين خونس قاسونا يرقما ربي صلى الله عليه وسلم خانقب النيون في تاني واني دلقو سن خاني دليناتي خين ديمي جن أمو أيمن زيارة مالف غير كما ربي سيدي خزيارو تجيش خانا خطوتو هتو تجيشو خنافو صحابوني حنقم دك سنة إرغم ربي دلقا إرغم ربي لكيسي ديمي تو دلقو داف أكسان وليامن أكسان خيري قبرتي لي وليامن حديث نخور رقان التوخار خيري تنميامون إس نجر خوتا بكا كنا دينا خوتو مجل مدرسة كنا دينا خوتو يتيم زيارة يخوتو يتنميامون إس نجر تي حديث نخور رقان التوخار هايا خاني قام ديمن فلما انتهى ياجي فلما هجوني في انتهى يا جيان يسيبي رجلي هاجم يسيتي هجوني في سان خن ديماني قايمل ساني ديماني هجوم بكيسين جرتو سان جهان بكت نبوت تيجي أم أيماني تهجو عمر عبد بكر في عمري خن أجرتو نبوت تيجي هجو سين بوتشوا فقال لها إيشداني جاني فقال نجاني عمر في عبد بكر لها إيشداني جاني مال جاني ما يبكيك سمال ما توسي بوتشس مال سوبانة بوتشوف مال في بوتشا جاني تعجبا بلتوغا في مالف بوتشاجاني أمات على مينة ساتهم بينه أمات على مينة ساتهم بينه أنما عند الله والرب برجروته خير الرجالات بينه إن يدف لرسول الله صلى الله عليه وسلم إرقما الله تفوان الله برجروته والرب إساف قب إسيتو إساف جالاته أتهم بينه غافي جاني بوشا بوشا نخبوشا غني جناني كان جاني مالف بوتشا جاني وين اتي اساتين بيني
ega waan addunyaa kanaati miti waan rabbiin isaaf aakhiratti qopheessetu caalaa isaatiin beeyne hijaaniin. Faqaalat ni jette mooyman inni laabki ani kun bar waa hin bohu jette anintu waa hin bohu inni anintu laabki waa hin bohu anni ani kun beeku laala beeku dhabu kiyyaaf waa hin bohu jette anna ma inda allahi ta'aalaa waan rabbi wal fudhamaa bira taheetu khayrun irra caalaa beeku dhabu kiyyaaf hin bohu. رسول الله صلى الله عليه وسلم ارغم الله تيف ارغم ربي تيف وار ربي برا جروتو ان جال لتك مسني تو خدنيا خناتي تو ارج عالم في متي خنم بو ني جالان بي خيتن ني جالان بي خامو ولكن امو كان حجن ابكي اني خن خنم بو ان الوحي وحيين الله سبحانه وتعالى سميرا نتي غبوسسون سميرا وحيين غدي قراني خبو ايوني ادادا وحيين سميرا بوسون qadiin qaxaa murame jechuuf hin bu'aa mina samaa samirraa qabuu sun citee jechuudhaaf dhaabbatee murame jechuudhaatu nabootisa malee duutii isaa karabbiin addunyaarraa isa fudhate kun isaaf hin fayyadu isaaf khayrii hin dhabuu wallaaluuf hin jettin khayrii qabaan hin beekaa jettin ammoo wanni nabootise walakin ammoo abkii khayrii nabootise jettin annal wahyiin qadiin qaxaa dhugatti jettin mina samaa samirraa cituutu nabootisaa jettin. رضي الله عنهم وارضاه هيا فهيجتهما إسان خان لمان نخافت عمري في عبابك نخافت جي على البكاء بوه سرت إسان خان خاف سوان بوچوف قهو خانته بيتو بسنسين دوانو بيتو قهو خانته سانت همتو إسان خان بونشت إسان سغام دوان خانته واني سن بوچوف وان إرغم رب صلى الله عليه وسلم الدنيا راقودان ورافجت واني سن بوچو سان موكم ammoo lakki o inaan boof sanii mitu inaan boof waxayyiin cituutu nabochisaa jettee jennaani isaan kana haafte jubooratti fajaalaani seenani yabkiyaani boohutti seenani isaan lamaanu macahaa isii walidaan boohutti seenan jechuun maaliif sababaa isin wanni isin bochuuf waxayyiin samirraa cituu saniitiitu isa nabokkise jechuun malee ergamaan rabbi sallallahu salam waanni aake wanni duniyaa irratti ni laqisee deeme ka akhiraa san waan caaltu jechuun waan akhiraatti ni qunnamtutu sadarkaa inni akhiraatti qabuutu caalaani beetii. Wanni isin bochiif maal jennaan samirraa waxyiin cituu bochiis akkasumatti illee sahaabota lamaan gaa isii laaluudhaaf dhaqan isaan illee sababaa isin bochuuf san oguuni fi baay'een isaan illee boohutti waliin seenanii jira radiyallahu anhum warda rawaahu muslim hadiisa kana muslimiitti nuuf odeesse wanni munaasabaan baabaatii fi hadiisa kanaa maal jennaan takkaffaa ziyaaraa isaan umuayman ziyaaruuf deeman san. Lammaffaa waan kheerii kana dubbattee rabbiif jecha imimmaa kana ganna kunis ragaa maal jennaan wanni isin bochuuf wanni isin bochee faayidaa duniyaatti himite hangam takka ergamaa rabbii sallallahu alayhi wa sallam jaalatan hangam takka sunnaa isaa jala deeman hangam takka isa kana takkaanfi tarkaanfiin yaani wanni jireenyi isaanii gochuufti hayaati ergamaa rabbiitiin akka waritti rarraatu fedhan waxayyiin isaatti bu'a akka waan isaanitti bu'a akka waan. Wanni isatti buuquun nuuf bu'aa qabaa ni beekan jechuun waan nu laallataati waan jiruu keenyatti nu gammachiisaati ni beekan. Sababaa kanaati wanni waxayyiin sun cituun isaa sun akka malee isaan qalbii jabsi akka malee isaan qalbii jabsi sababaa kanaaf bocha jechuudha. Kanaafuu nama kheyrii irratti waan kheyrii beekamu nama waan kheyrii dalagaa dheedhee ziyaaruun saahiba gaarii ammatti dheedhee ilaaluunis ni jirti. Hadiisa kanaatu nuuf ragaadha. Wallaahu aalam. حديث نكانو كابان خيتاوا نوفا حديث تقان دام نشام وانا بيرة رضي الله عنه أباه رانش بس ربي جل جاي ساقاري الرهجر تو أباه ريراق عن النبي صلى الله عليه وسلم رمى ربي رعفو دي سيمان جير رمى ربي أن رجلا قلبان تقو جي زارني لالي مي نفس نفلالو نفس نخمي بك رجولي خناتا نفلالو مي يورو قان نما خيري خندل لغرني تتافر نيون في دنمي فلالو أن رجلا قلبان تقو جي زارني لالي نزياري آخر له أبليس إسافته لالو رفده ميجو أبليس إسافته في قرابة قندة خيست قندة بيرو في قرابة أخرى قندة بيرو قندة إني جرو خنامتي قندة إسرا فقو قندة بيرو تتي خجرو أبليس إساسا لالو رفده يجي لالو رفده ميجو نزياري جي هايا فارسد الله الله أني إرجي نقوب فارسد الله الله أني قوب بيسي أنا كنت فارسد على قصة فسنة فارسد الله الله أني قوب بيسي تعالى الله نلتهن على مدرجته خرا رجلي خنرت خرا رجلي خنر رجلين عم دبتا ما تيخون خيئه وقوني في قندة دران جرورا خرا قندة براه وقوني في ديمو
فأرشد الله تعالى لارتين كوبيسي على مدرجته خرا قربان دي مخنراتي ملكا ملايكا سورانا ما تنكتو الله كوبيسي نمتشي خيتي غندا فكينيا في فيني خيسا خيتي خرا دري غادي مجرا فكينيا فرنيتو جدو ما اني خرا في فيني راخي خرا دري غادي مخنراتي جدو خنتي الله مال كوبيسي جي ملايكا كوبيسي في جي فلما اتى عليه هجون في نمتشي كون نمتشي كون في ستر فعليه ملائكة سيد خسران ما تنجروا سام برهقون في دقيه قاتشي قهو قال نجي ملائكة تجي قال ملائكة نجين أين تريد أي سفيتا تي سد ديمتا جين أين تريد ما رفت ديشون أتين خون أي سد ديمتا خرامي جين ملي خان جين خرام ديمتا جين مال برباد ديمتا جين قال نجين ديشون خون أريد أن نم برباد أخلي أبلي سنافتهم برباد مال في هذه القرية غندخنا خيستي غندين أما جدي مجرو خنا خيستين أبلي سنافته بربادو فين دي مجرا جين غانونا ديموف أبلي سنافته غندي خنا خيستي غندنا أما جدي مخنا متي غندنا أما جدي متجرو خناتي أبلي سنافته بربادا جين قال نجي ملايكا هل لك عليه من نعمة تربها عليه هل لك ساسفته جرا عليه وغنم بتقول أبلي سحاكي خنا رد من نعمة قولين أنانين تولي إني سيف أولي قاتي جتو جو حلك ساسي في هجرة عليه أبلز هنكي خاتبة خنراتي من نعمة قدرة تكاك أنا نرى وان خير را وان خنا تكرا سيف في هجرة تربها خاتي خير سنيمت خاتك أنا ني سنيمت خاتي قد إي سنهيمت عليه سرت بركنا فرجرة برقافنا جلسنا ما لقنا فنجرة برقافا كنا في كنا قافنا زمنا والقرسن بر خيرنا خيري تكتولتو تكخنا تكتكا قولي تك نانا لكوش لاكمانا جسيجتو نارك تجور يادا نغرغاريتو واني اتي سر راهمتو خيرنا تقولين اتي سر راهمتو نجرتا نجراهي جي ملايكا خنات رجولي خنانجار قال نجين قال رجولي لا لكي لكي وانجور جين لكي قوليني نا قولي انهم الدواء انجرو غير اني نافته وسنافته ملي غير اني انا خنافته ملي احببته خنين انجال دوته ملي في الله الله أفجج تعالى لا سوف ما خنت ربك الله الفدمات هفجج أن جالت شو إساملي أن ينخن أبلسخية جالت دو ربي في ربي فيجج جالت دو ساملي أن ينخن سجالت شو ملي واني برا قرين برا خيني ناف قرين جرو جين قال نجين قال قخان ملاك تجي فإني أن ينخن جي وانا ما متبر رسول الله إرقى الله تجين إليك قال ما خجيت خربين قال دي فعصد الله تعالى على ملكة ملكا جنين مري بأني خن ما متي برجين أني خن إرجع ربي خيت الراجين أني خن فإني أنا خن رسول الله إرجع الله تليه ما خدجين فإن الله بأن الله خيا بأن الله الله عنجين قد أحبك لقد جعلت هجرة فإني رسول عليك بأن الله الله عن قد أحبك لقد جعلت هجرة جين مالف سببات يبلس هنك دالت ذيك ربي سالجر كما حببته أكومات سجالت فيه ربي فجتش أكومات يبلس هنك خافدين تكتانك أقولين تكسيف انجر غند خيلك كفتي غند بيرو غند فقو خان زيهار ونه ديمتون فدي ربي فدي أتي ربي دافجتش تكا جال لربي دافجتش أتي سجالت رافجتش اللهان في خان سجالت جراجين سبحان الله رواح مسلم حديثة خانة مسلمي تنفدس نافياتي ويونما زيارو في ديوني فايدة في زيارو الجرمو دانتا دنياتي في زيارو الجرمو ربي في جتش زيارو الجرى ملتو قافتي ديبسان هم دخل نخزير ديجو ورا خيرين ديبس ربنا تاسسو يقالوا نجاما جاملي يقالوا نجاما أرسده خونيجي لكذا أكناف جاماجي إذا وكاله عمل ورسده نبيس جابان كتاب حديثة نبتها باكتاباتي تو يقالوا نجاما أرسده لكذا أرسده كوبيس لكذا خناف جتون إذا وكله هجوني في بكابوس هجوني في إركيس بحفظه تخيساتي كيسو إساتي في جتة وأنت هجوني في كوبيس تخيساتي بساتي سودة جتة هجوني في كوبيس أرسده لكذا جامعج والمدرجة خنجا مسنون جي بفتح الميم ميم فتحة كرادوتي والراء راء اللي فتحة كرادوس نجي مدرجة تون أكسي كرامات نجي ميم فتحة قوتي رافت حاجوتي الطريق خرج الطريق خرج مدرجاتون خرج سنجي ومعنا هي كان تربها خنجامسون تقوم بها خيسان دبت جين تربها ولتي هل لك عليه من نعمة تربها عليه خنجيسون
تقوموا بها خيسيدان رابطات تجج فائدان تكا قنني اسيدان دابتن جراج ساتجي وتسعى خاتي ديمتو في صلاحها اسي تولجو تخنا تكا غودي اتي اني سيف غودي خنا سناتي امتي تكا غودي سناتي همتي خيسيداف قرايت خيسيداف ديمتو مالجچو داف في صلاحها اسي تولجو دابجج خاتي ديمتو سيف تهجراتي بانيتن جهي كان خنا اكناهي سنجابان كتاب رحم الله خنافو hogguni fi abbaa fedhe ziyaaru jimti yoo rabbi jecha rabbiif jecha ka ziyaaruudhaaf deemtu taate galata guddaa argattaa. Hadiisni kun ragaa nuuf taasisuudha. Warra waan khayr carraaqqate khayr nama ziyaaru rabbiif jecha wal qabate rabbiin warra khayrii qabate gaa rabbiin waan taasisu akkasumatti illee warreen rabbiif jecha wal jaalatu Allah ga kuma hadisa bira khaysati me warren naf jacha wal jalatan aysa jira guyaji am sa warren am rabbi ta so akasmati le ragam ma genna hadisa bira khaysati man nji rabbi irga ma rabbi sallallahu alaihi wasallam guyaga disni khiyamale ga disni bira hinjuru allah jusan elsa ja enan tahabbi aysa jira warren naf jacha wal jalatan jab rabbi subhanahu wa ta'ala kana warren faida fi miti warren danta dunyati miti rabbi fitacha wal jalate guyyaa gaaddisni rabbi malee gaaddisni biraa hin jirre gaaddisa keessatti gaaddisa argatu rabbi nu taasisu kadhaatiyyaa yoon dogongole lubbuu tiyyaa fi shiixaan irraa hi yoon haqa qonname rabbii khiyya irraa hi haadaa billaahi tawfiiq wamaa tawfiiq illaa billaahi alayhi tawakkaltu ilayhiniif wasallallaahu wasallama alaa xabiibina nabiyina muhammad wacala aalihi wasaxbihi wasallam wallaahu subxaanahu wataaala aclam wassalaamu alaykum waraxmatullaahi wabarakaatu.